ماشاءاللہ، الحمدللہ، دربار تے اس ٹائم آ چکے ہیں۔ اساں کہ پہلے دربار دی حاضری لوا گھنوں بابے جی ہوراں کولوں، تے بعد جیڑھا نا ول جیڑھا ہے، اللہ خیر کرے، ول جمعہ پڑھسوں۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، بھئی جیڑھا نا اساں دربار تے پڄ ونڄوں، دربار توں حاضری لوا گھنوں تے ول اوندے توں بعد چاچا سائیں تے میں کٹھے آئے۔ چاچے کوں موٹر سائیکل توں لہائے سے، چاچے ہوری دربار دے، سدھے دربار دے اندر آ ڳئے۔ تے چاچا جی ہوری آ ڳئے۔ چلو، چلو۔ دربار توں تھی ڳیوسے، ہݨ میں آکھیا ایݙے قبر گسان وینے وݙیراں دے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ ݙیہدے ہوسو، اڄ جمعے دے ݙیہاڑے پہلے دربار تے آئے سے، میں آکھیا پہلے دربار تے تھی گھنوں، وݙیراں کولوں تھی گھنوں تے ول اوندے توں بعد جمعے دی تیاری کریسوں۔ تے بس اس ٹائم دربار تے آ ڳئے سے، دربار توں حاضری لوا گھدی سے، ہݨ ویندے پئے ہیں، یعنی کہ قبر گسان دے اندر داخل تھی ڳئے۔ بس اتھوں وݙیراں کولوں تھینے، اوندے توں بعد ول جمعہ پڑھدے ہیں۔ موٹر سائیکل کھڑا ݙتے سے اساں پچھاں، ہیں واسطے اتھ موٹر سائیکل کھڑا ݙتے سے۔ تے ول اے ریت دا سفر ہے نا، ہیں وجہ توں اساں آکھیا چلو پیدل آ ونڄوں۔ تے چاچے ہوری ہن تاں صحیح رلے، لیکن بیمار ہن، ٹر نہیں سڳدے۔ میں کہیا یار ایویں کر، تھوڑی جئی تکلیف کرو چا، کوئی ڳالھ نہیں پیدل دی۔ اے پڄ آئے اسے وݙیراں دے کول۔ فاتحہ خوانی آکھے نے، جتی لہنے اتھائیں۔ اے آ ڳئے اساں اپݨے وݙیراں دے کول۔ بابے جی ہوراں کول آ ڳیوسے۔ سائیں تے سارے توں بعد بابے جی ہوری پچھوں سپیڈ ماری نے آئے ٻیٹھن موٹر سائیکل، اے موٹر سائیکل آیا کھڑا۔ تے اساں جو انہاں کوں جو پتہ لڳے بھئی او ڳئے، انہاں ول پچھوں موٹر سائیکل بھڄا رکھے ہیں کہ بھئی میکوں نہ لے ڳئے۔ ایں پر او کلھے اپݨا موٹر سائیکل چھک تے ہن، او موٹر سائیکل آیا کھڑا۔ بس الحمدللہ وݙیراں کولوں تھی ڳئے سے، ہݨ اتھوں نکلدے ہیں، وینے واپسی، تیاری کرینے جمعے دی۔ الحمدللہ جمعہ پڑھدے ہیں، جمعے توں بعد جو ہوسی اللہ خیر کرے۔ وݙیراں کولوں آئے کائنا ہاسے، پچھلے جمعے کائنی آئے ہاسے تقریباً، تے ہݨ میں آکھیا بھئی ایں جمعے لازماً ونڄݨے۔ جی، جی، جی۔ جی، تماکو لا رکھے نے۔ جی، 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 تماکو لا رکھے نے تے ہیں وجہ توں۔ امروداں کوں زور ہے، ݙیکھ۔ ہاں۔ ݙنڈے کھڑے نے۔ جی ہاں، امروداں کوں سی زور ہے۔ جی ہاں۔ تساں پڄے ہوسے گھر، تساں لو ول میں جیڑھا نا نکڑیاں کوں سکول لائی آواں تے ول میں آ رکھوں۔ ٹھیک ہے بھائی۔ ہاں۔ تساں لو۔ ول جمعے دی کیا تیاری ہے؟ جمعے دا کوئی پتہ نہیں، میں اچھا، شہر ویسو۔ اچھا، چاچے جی ہوری آہدے نے اڄ میکوں ٹائم نہ ہی ملے، میں نہ ہی آواں جمعہ پڑھݨ۔ تے ایویں شہر ویسو۔ تے چلو ٹھیک ہے۔ نہیں آہدے پڑھ گھنساں۔ چلو اساں مرضی انہاں دی، اللہ خیر کرے۔ اساں آ ڳئے دربار توں، ہݨ واپسی ول ہٹا ویندا، نکڑیاں سکول انہاں کوں تھی ڳئی چھٹی، میں انہاں کوں گھدی آواں، چھوڑ گھنوں گھر تے ول وینا، اساں جمعے دی تیاری کرینے۔ ہے۔ ڳالھ دی سمجھ نہیں آئی۔ لالا آکھے، میں مجھے چلے سا۔ اچھا۔ آہدے پئے، میں موٹر سائیکل چلیساں۔ جی ہاں، میں وی موٹر سائیکل چلیساں۔ توں وی موٹر سائیکل چلیسیں؟ سائیکل چلیساں۔ اچھا، ہݨ میں تہاکوں سائیکل ہی گھن ݙیواں پتراں کوں؟ جی ہاں، سائیکل ہی۔ چلو، میں سائیکل ہی پتراں کوں گھن ݙیساں۔ ولا کہتے میں تساں پڑھݨ تاں آپ دے آپ آسو نا، میں تاں تہاکوں نہ گھن ونڄاں نا۔ کوئی نہ۔ ہیں؟ چلو ٹھیک۔ چلو، چلو ٹھیک ہے، بس ہݨ گھر پڄو تے ول میں تہاکوں گھر لائے۔ اکھیں مٹی پے ڳئی، او میں صدقے تھیواں۔ چلو ٹھیک ہے، گھر توں دھا گھدے، جمعے تیاری کر گھدی؟ جی۔ چلو ٹھیک ہے، لو میرا پتر، سوہݨے پتر، تساں ہݨ لویو، گھر ونڄو، اساں ہݨ جیڑھا نا تیاری کر گھنوں۔ چل میرا پتر چھوٹا، تساں اپݨا بستہ تلوں چا گھنو، ڈھے پئے تلے چا گھنو۔ ایݙے، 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 ایݙے ونڄݨا ہے بھائی، ایݙے اپݨے گھر ونڄو، اپݨے گھر ونڄو، تیاری کر۔ چلو ونڄو، ٹھیک ہے، میں وی تیاری کر گھنوں تے اسیں وینے جمعے تے۔ الحمدللہ، دھا نہا تے فریش تھی ڳئے، جمعے دی تیاری کر گھدی سے۔ تے ہݨ سپیڈ ماری وینے جمعے تے۔ وینے الحمدللہ جمعہ پڑھدے ہیں۔ ما او چاچے ہوری تے چلے ڳئے۔ او شہر ونڄݨا نے، کوئی کم ہائی۔ او آکھے بھئی میں اُݙاہیں وینا تے ضروری کم ہے۔ تے اوندے توں بعد شہروں وی تھی ویساں، تھی گھنساں تے جمعہ وی میں اتھائیں پڑھ گھنساں۔ میں آکھیا چلو ٹھیک ہے، کوئی ڳالھ کائنی۔ حسن شاہ تے ول میں آکھیا اساں ݙو تے ول کھڑے جو ہے، اساں تے ویسوں جمعہ پڑھݨ۔ مٹی گھٹے تے جیڑھا نا سکون نال چلو، چلو کوئی ڳالھ نہیں، اتھائیں پیر دھو گھنسوں دوبارہ۔ ٻیا چھوہر کوئی نہیں ہے؟ میں حال چھوہر دھاندے ودن، میں آکھیا بھئی اساں تے ویندے پئے، تساں ول آپ دے سکون نال آوائے پئے۔ او اساں ریڈی تھی تے ویندے پئے الحمدللہ۔ الحمدللہ مسجد دے کول آ پڄے۔ چلو۔ أشرف الأنبياء والمرسلين وعلى پیر دھو لو۔ آله وصحبه۔ جمعہ پڑھ گھدے سے۔ چاچا جی آ ڳئے وے ہیں؟ جی، آ ڳیا۔ ماشاءاللہ، جمعہ یعنی کہ رلے پڑھیا سے۔ ہاں، ہاں۔ چلو چنڳا کیتا وے۔ اچھا۔ ماشاءاللہ، میں آکھیا سائیں پہنچ ویندے آپ دی مسجد ہے۔ چلو ٹھیک کیتا وے۔ قریب والی مسجد جیڑھی ہوندی نا، ہاں۔ او زیادہ ثواب تھیندا۔ جی آؤ۔ الحمدللہ جمعہ پڑھ تے مسجد توں ٻاہر آ ڳئے، چاچا جی ہوری کم ڳئے ہن، اے وی آ ڳئے ہن وقتی، یعنی کہ نا ݙٹھے سے جمعہ پڑھے سے تے یعنی کہ پچھلی صف وچ کھڑے ہن۔ چلو اچھی ڳالھ ہے، رلے جمعہ پڑھ گھدے سے، آہدے تاں ہن، میں کہ چلو ایہو ہی بہتری تھی ڳئی، یعنی کہ آ ڳئے ہن۔ تے ویڈیو دا اینڈ اتھائیں کریندے پئے، دعاواں یاد رکھیسو۔ اللہ حافظ چاچا۔ خدا حافظ، خدا حافظ۔